شریں واجہ سوبان، اے چہ بدعت و اے چہ رہبنداں؟ اے چہ ظلماں کہ شما مئے گریبان سر چگل دیگا ئے؟ چہ ظلمی واجہ ما شمئے سرا کتا؟ چہ ظلمے شما مئے سرا نہ کتا؟ آ چونڈکیں زمین و پیسری چکر شورایاں آتکگ منا داتگاں، گریب اتوں۔ تا پا گپتا، مرچی منا زمین چوکر منی نہ انچی تئی نہ تر نرسی، تئی جندا برتا گوشی۔ بچا، آ زمین تئی گوشگا ئے۔ یہ زمین شورایاں پیسریگاں ترا پہ نازانتی داتا۔ یہ زمین من پتیگ پیرک زمین نے واجہ۔ وئے، واجہ شوراپور، یہ چہ دروگاں تو سر پہ سر کنئے؟ یہ دولت زمین نہ، دولتیگاں، تئی پیرک کسا دا مرگ گرگا ناشتا، کلاب دی چیت بکن مرگی بگی۔ یہ چطور تئی پیرک ء بی ہنی؟ بچا آزاد، تو زانئے تو ہنی گوں کیا گپا ئے؟ من شورایان رئیساں۔ مئے کر کائے گپ جنے، پہ ادب گپ جنے۔ ہرچی شمئے دپ کئے مان بور کناں مکنے۔ یہ زمین من پیرک ء گے، من پیرک ہمدا شرکت صابیرا کارا بیتا۔ تو چی گوشے زن انچو زمین ویل بیتگاں، انچو تصرف کنان دیان بکنے مہلوکا؟ عجب حساب کتابی شمارا گونے۔ شر تئی پیروش صابر شرکت کارا بیتا۔ صابر شرکت چکاری پٹو یلوینانے۔ یہ چی گوستنی بدتا یا پیما تو سر پہ سر کنے کلا کہ یہ غریب بیچارہ ہچ نزان۔ تئی پیرو منابع طبیعی رئیس و نبیتا کی جادا۔ چا گوشدار من گپا مردکا من تر گوشاں۔ یہ ڈن پہکی رئیس شرکت صابیرا من پیرکا سیستگ داتا۔ مارا پلاٹ ہے، یہ ڈن پلاٹ مارا ہستیں۔ ہاو۔ انچو نہ۔ یا اللہ، توبہ، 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 چہ شما یہ زمانگ ما سر مستراں۔ شما یہ کلو کہ ملک مستر بے نہ زانے وا چی کنگوئے۔ یہ چہ بل ما ترشو چوشیں بدعت و چی اڑمکاں، دگہ یکی تی چوکی نماسگی یا دگہ غریبے گوش کپاں، آ باور کناں تو آ دگہ سوج زیرا چتو۔ بچا من برا، منا وتا دل سیاہ مکن۔ یہ زمین من پتی پیرک ملکی، زمین من وتیگیں۔ شورایاں پہ نازانتی ترا داتا۔ واجہ، شر اے درو گند گپ پہ سر چمو، بلے یہ کارا مکن۔ من بزگاں، منا پہ نندگا ٹوکری زمین نیے، ترا ہزار جاہ دگہ ہست۔ تو ایشی پہ نام خدا ہم منا بدیے، اللہ نگوشی شر نے، اللہ ہم گل بی، من دل ہم کار کس وش بیت، اللہ راضی بی۔ تو چی گوشنی؟ من ہنی پریات کنگا واجہ۔ یہ کارا بکن پنا۔ خدا پاٹ پراہیں۔ برو کرپانک ڈنا ہنچو پراہیں، اودا ہر چی زمین زورت کنئے بزیر۔ چہ منی زمین بڈا کا؟ واجہ اللہ بنی آدم ہم بازاں۔ من کئی زمین نہ برت کنوں؟ من جندا یکے جاں۔ یہ کہ منی جند نامہ کتگ توی ندیے، من دگہ یہ بے گناہی ہے گا بزیروں گڑا من کلاں۔ گڑا تو چی گوشے، تئی حیال چی گوشی واجہ؟ من وت زمین ءَ ترا چیز کنوں دیں؟ من ایک بسر وتی گا لوٹگا آں۔ من وتی جندے گا لوٹوں تو منا اینچو راہ پالتا۔ من دگہ یکے کلوں، من دگہ یکے گا بشاکاروں، گڑا منا کلاں ہنچو راحتی بنندوں۔ وہدے کہ وتی مالا پہ چورا والا، دگرے چی تو برگ بی۔ اڑے مان جائی بس، شما مردم پہ نپسا کتا بنتے، شما مارا عذاب کتا۔ برو منا دگہ ہزار کار زندگی ہا بند ہے خدا۔ تو چی مصیبتی ہے؟ واجہ من کجا بروں؟ ای جاہے کہ من دزگتگ، من داتگ ہمشہ تو بو۔ من کئی وت زمینان سر کلی؟ تو من جاہے پیش من رو۔ بچے دلو بیا ادا شی میں سرا درد داتا جن کے بری۔ واجہ جنت نیشے واجہ سر ہوش کرتا میں۔ من لوگ دیا۔ بی ادب۔ تو ایشی انچو ادب نداتا کہ دو مزنیں مردم گپ تو کا مانجوئی مکن۔ ہنچو بی ادب ترتا کہ نزم کو کیا گپ ہے۔ تو بچہ تا جت شنگی ترا چہ مرگ بی؟ مرگ باتی کار والا یا۔ ہر جا الک شلوارے۔ گیگ نہ یا پہ یا آنجگ مورے، یا پلانی ہے، یا پیے۔ اصل آئی چکر تو کمان دے گئے؟ منی حیال آنی جن کی آت۔ کلام ترا بجناتی گو مرد گئی۔ شی سر ہوش تو بوا۔ اشی سر ہوش نہ، من ہچ نہ پرشیا۔ سوج دے بگو دو مزنیں مردم گپ ہے، تو کا بی ادبی مکن۔ بس خلاص۔ تو منی بچہ من دیما جے مردگا۔ اگہ تی پوستا من بجتیں، تو گلہ ناتے، کجا ڈولی ادب دیں؟ بچکا چو ادب دے کہ تو ادب داتا، تو شر نی چی شما زورتا؟ بچہ تو جت پروش سرا، تو پروش مردگا ہمچی، من زنگ جنو پاسگا کایا ہنی ترا جمع کنا دست پادا۔ پاسگا بگو چار چیز ہمیں جن۔ ہنچ زمین۔ سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ اور شما؟ پادا پادا کو چیلا ہر یکی کئے ہم تنے دے میں موبلان سر، بل زمین سر بنین دے۔ بچے یہ منی پادا، آ کش طرف کولی گوں۔ گڑا من کجا بنندوں؟ بنندے، بنندے، شما سر ہوش برتا ہوا۔ سیر طرف کوشی سر نندے، نہیں بھی ہم پادان سرا بنے۔ بلے دے۔ کلام آ کے شر مصیبت ہے، ہر یکی پوشی گوں بیا۔ بیا واجہ۔ ما ہیشی کو وتی شورا یا ہر یکیا دفتر کے بغل چیریں پوشے دریکیں کہتے۔ یہ منی دفتر نہیں، منی کار جاگ نہیں، یہ مردم منی لوگیں، شخصی لوگیں، دا من کایاں آرام کنو۔ شما ہمدا آرام ہم من نیلے۔ شما چی مصیبت منا کیا گو کہ شورا بو۔ یا خدا مہربان، منا دفتر یا بیای وہ دم دفتر گرک بے شما۔ شما میں تھام کشتا۔ چوشی مردم شما گئے گا۔ واجہ زانو شما وتی دفتر آئے۔ شما بے ودا نئے۔ یکے ہستے اودا ہوٹل کے کشتگی، دگرے ہستے اودا درس دئیگے مدیری۔ شان شما وتی کارجاہ آئے، مردم مجبور ہیں ہمدا بیائے۔ شما اودا نئے۔ زن پی شورا یا مارا چی رسی؟ مارا ہزار کار زندگی دگہ، ما چہ لاپ کپے، ما درائیں روچ شما سرا بدار۔ عجب عقلا تئیگا واجہ۔ ووٹاں پیسر شما درکتے، ما شما ہمراہیں ہر جاگہ، ما شما کاراں کنیں، ما ایشیں شما سرا داریں، انی شما ہبر ایشاں۔ من شر بابا، تی کار چی انت؟ تو میں سروش برتا، بگوش۔ واجہ من چوکی بیتا۔ ترا مراد باتیں چوک، ترا مراد باتیں واجہ۔ واجہ جوست نہ کنیں چوک چیے؟ واجہ ناز نایابتی جنلکی۔ اللہ نیک سالیں چوکے کناتی۔ ہاں، تی ہبر گٹتا۔ واجہ، یہ منی گوانڈو پرواندیں۔ گڑا منی چون بکناں تی پرواندہ یا؟ واجہ، یہ پرواندے گڑا ہمشہ ما سجل ای گروں نا۔ سجل گرگ جاگہ ادا لک سرا نے برزاد بہ شہرداری دپا بجا چو جادے چوش پیچی، یہ جادہ چوش پیچی، پدا دگہ جادے چوش پیچی، برو کم کے دیمترا می دست راستا، سالونا بگاز دست راستا ہمدا کہ رستے، ثبت احوال ہمود ہیں، برو سجل ہوتی ہمودا بگر۔ یہ ثبت احوال نہ، ادا من لوگیں۔ واجہ، ما ہمے ملک مردمی، تا شما زانو سجل دائگ جاگہ نزانو۔ ما اودا شتوں، منا گوشتے برو شورای کرا مور امضای کا بیاری۔ ہاں، گڑا؟ گڑا ہمشے کہ تو اشیا امضا کا کہ مارو سجل گرو بلی جلدی یارانی کمایا۔ واجہ ترا جنلکے بیت تو مارا حال داتا، گوشتا بلکہ آنے آزاد ڈلگ لوٹی، میں ڈلگ بہرا بیا، ما شیرکنی دائگ لوٹی کولی متے۔ ترا تپر بلگتا، انگا ہمدا نشتگے سوبگی نی۔ من کجا رو؟ منا جای نی، جا ہمشہ تا برتا۔ من کجا رو گورا؟ ہاں، یہ شر نہیں۔ شما باز کنے یا بری منی سجلا بھی دیے، شما را جاگانی، جاگانی ڈائریکٹ تر دیوں۔ بلی واجہ امضای کا، واجہ امضای کا۔ چی امضای کنو یہ؟ سرسیرہ کہ شورا کلیئر۔ ہاں، امضای کا۔ ہاں، چارے بار۔ این شکی بانچہ۔ ہاں، چو بگا ترا چوکی بیتا گو۔ مور لوٹی۔ خیر، انشاءاللہ مشکل نہیں۔ تو زنچ تو کن۔ تو مور منا گون نہیں۔ من این شہرستان ہم بیتگوں، بلی من رئیس ہوں شورایانی۔ من شہرستان ہم بیتگوں۔ مور گنگزار گون نہیں۔ باندا برو گنگزار پتا مور جان۔ حکو، واجہ پما ادارکے بازے تا باندا صاحب تو زنگے بجنی بلی کئے؟ بابا، گنگزار ہوتی آئے گے ٹیم با وت زان، تا برو۔ چمے بڈا کپے۔ آئے گے ٹیم کجام ہے؟ آئے گے ٹیم شمے ساعت 7 ہے، روگ ٹیم ساعت 2 ہے۔ شمے دفتر مدام بند ہے، شما آئے گے ٹیم کدی کہ انی چے ساعت 10 انگا گارے، وہ دا نیا بند ہے۔ من ترا چی گوشت؟ من ارے بابا، یہ دفتر نہیں، یہ منی لوگ ہے دا۔ بلے تی دفتر بند ہے، مردکا بند ہے۔ بابا، مانجائی بس ہیں، گنگزار وتی ہوٹلا نشتہ، آ وتی وہدا وت زان، وتی ٹیمبا وت کئے ہمدا۔ شما بروے بس ہیں، مانجائی چہ من بڈا کپے، شما مر کشت ایر کوا۔ یکے ودا ہوٹلا نشتہ، دگہ یکے ودا وانگ جاہ سبق دئیگا، دگہ یکے بارے کجا کار ہیں، یکے سبق کپتگا وتی بیٹکا۔ شمارا کہ وتا کار است، شما چے یہ کار است کہ وتا شورا کو؟ شمارا وہ کسا مجبور نکتگا۔ من ترا چی گوشت؟ بوری نہ۔ نہ، منی کارا شر کن۔ بس شر کن۔ زاناں یک گپے شمارا بگوشاں، شما اصلا دوینا منا رأی نداتا۔ شر مرد، تا چہ کجا زانئے وتی گچین تاک توکا ترا اشیا گچین نکتا؟ بابا، من ہنچ زاناں شما دراہیں روچ اودا نشتگے شیرنی شربت وارتا، من کور بیتگاں، من شمارا نیت شما گوشے۔ ما گر بس شیرنی شربت ورگا اشتگے، در ما اودا اشتگے کہ شمارا گچین بکنیں۔ ما کس گچین نکتو، بس شیرنی شربت وارتا۔ مئے گچین تاک پہ ہورک و حالی بیتا، ہچ ما نبیتا۔ نہ ما ترا گچین کتا نہ آ۔ مئے گچین گواتا برتگا۔ ما ہچ گچین جند نزانیں چیے۔ او، ما باندا کاؤں ایشی امضا کنیں۔ ما بزگوں، منی سجلا گروں، منی گونڈو بیتا، ما باندا کاؤں گنگزارا بگا بیا دفترا، ما کاؤں ایشی امضا کنیں، موری بجنتی، مارا سجلا گروں۔ من گندوں مئے رائے کم بیتگاں۔ شما بزاں مارا رائے نہ دات، انچو ہر یکے کہ بیا مور بجاں، ہیں؟ ما واجہ اتکیں کیک بسکوٹ ورگا۔ ما رائے نہ دات، کیک بسکوٹ ہمیشہ انچو سرگردان ویل ما اللہ۔ سنگتوں گوشتگیں شما دیے رائے۔ برو بابا، باندا بیا دفتر ءَ، ودا موری جنے تری بچ میں بڈا کپ شر۔ بس شر، ما باندا کاؤں شے بجنے نا، ما سجا بس شر، بیا باندا بیا کہ ساعت 9 بیا باندا۔ شر واجہ واشیں۔ خدا تی پشت پناہ بی۔ شاید چوکی میں تھام کش۔ انگی مردم گوشن من یاران جلدی کن۔ ماشاءاللہ، شان زندگی ہمے واسطہ اڑ کتا کہ پہ وت چشیں ٹک و ٹکلا ایں آزمان دیما چونیں لائٹے اڑ کتا پہ وت۔ مارا گریباں چمپلے پادانی۔ واجہ نندہ ہمے دگنیا پہ وت سینگارن، قیامت حیالا ہچ نہ۔ ایں، ادا چارے، ہر نیمگا لائٹ، ہر نیمگا چمکی، ہر نیمگا پیشداروکا چارے، وت گندا۔ اے، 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 اوشتوکیں کلور، ایمی ساردگی چنے، کلور کلاہانگا۔ اکی انگا گڑ منیگ آئی مالا مورن شان چہ کجا کارن شان میار نیشان شیرکنی نوکا شتا۔ تو چیا نشتگ ئے؟ بابا من واپساں ساعت 12 شپ ءَ اشیں۔ پادا برو من نادر پاتو چون بڈا کپے باستے برو۔ تم دے کمرزانی باستا۔ من رو واپساں پدا۔ تو ڈامبر، ما ترا واپساں من ناشتا، من کجا برو منا کہ جانے؟ زمین تا برتا، من کی جا شت کنوں؟ پادا من دل خواہ توار کنوں، پادا خدا چر بابا برو۔ دل خواہ من ہما کانی گوا پادا، پادا، پادا برو، پادا، پادا۔ چوشی مصیبت بیا لچے کتی شما مرا پوشتی ہے کو۔ بلے ما یہ بیارا چتی سر توک گروں۔ شر، شر، من زندگ کو تو بیارا من گرا، من حاجا رو گون تو بیارا گرا گو۔ زندگ بیت کن، مرتہ تر پہل۔ ہاں۔ قیامت تی گاو کنندو۔ من رو گون حاجا۔